پالڻهار بي نياز ۽ وڏي رحمت وارو الله آهي. ۽ مديني واري سائين فرمايو ته الله جي رحمت رب جي غضب جي مٿان غالب آهي. ورحمتي وسعت ڪل شيء الله تعالي ٿو فرمائي ته الله جي رحمت هر شيء کان وسيع آهي. لا يعلم المؤمن ما عند الله من العقوبة ما طعم بجنته احد مديني واري سائين فرمايو ته جيڪڏهن مؤمن ٻانهي کي الله جي ڪاوڙ جو، غصي جو، پتو پوي ته اهو جنت گهري ئي نه رڳي الله جي غضب کان پناهه گهري. ويعلم الڪافر ما عند الله من الرحمة ۽ جيڪڏهن ڪافرن کي خبر پئي ته الله جي رحمت ڪيڏي وڏي آهي ته ما قنط من جنته احد ته ڪافر به جنت ۾ وڃڻ کان مايوس نه ٿين. الله جي رحمت ڪيڏي وڏي آهي. حديث مبارڪ آهي ته هڪڙي ڏهاڙي سائين جن صلّي الله تعالٰي عليه واٰله وسلّم تشريف فرما هيا، ڪجهه قيدي پيش ڪيا ويا، انهن ۾ هڪڙي عورت هئي جنهن جو ٻار گم ٿي ويو. ٿڃ پياڪ ٻار هيو ان جو، ان جي سيني ۾ کير ڀريل هيو، اها عورت روئي پئي رڙيون پئي ڪري ته منهنجو ٻچو ڪٿي آهي؟ اچانڪ ان جو پٽ مليو، مردن جي وچ ۾ ويهي ان ٻار کي کير پيارڻ شروع ڪئي. جڏهن سائين ڪريم صلي الله عليه وسلم ان عورت کي ڏٺو، سائين فرمايو، اترون هذه المرأة طارحة ولدها في النار قل لا الا والله سائين ڪريم صلي الله تعالٰي عليه وسلم فرمايو، ٻڌايو ڇا هيء عورت پنهنجي ٻار کي باهه ۾ اڇلائي سگهي ٿي؟ هيء جيڪا عورت آهي، پنهنجي هن پٽ کي باهه ۾ اڇلائي؟ سڀني چيو، يا رسول الله هرگز نه. ڪير چوندو ته اها عورت پنهنجي ٻچي سان ايڏو پيار ٿي ڪري ان کي باهه ۾ اڇلائي؟ سائين جن فرمايو، ان عورت کان هزارين گنا وڌيڪ الله پنهنجي ٻانهن سان پيار ڪندو آهي. توهان الله کان رحمت گهرو. مديني واري سائين فرمايو، رب کان رحمت گهرو، الله جي رحمت توهان کي جهنم کان نجات ڏئي ڇڏيندي. منهنجا دوستو هي رحمت ۽ برڪت جا ڏهاڙا پيا ٿا هلن. خصوصاً دعا ۾ الله جي رحمت گهرندا ڪيو، رب جي رحمت ملي وڃي ٻنهي جهانن جون نعمتون عطا ٿي وڃن. الله تعالي شال اسان کي پنهنجي رحمتن جو حقدار بڻائي. الله آمين. اللهم آمين. يا الله پنهنجي رحمت.